جيدا اج كان 10 سال اگ ۾ اسان جو هڪڙو گيت گنجو هو سرائيڪي ۾ اج كان 10 سال اگ ۾ هڪڙو گيت سرائيڪي ۾ گنجو هو ۽ هن محفل جو آغاز مان چاهيان ٿو ته ان گيت سان ڪيان ڇو جو ڪافي سرائيڪي اسپيڪنگ جا دوست هتي ويٺا آهن ان کان پوءِ کوشش ڪندس توهان جي پسند جا گيت توهان کي اڏو پيش ڪريان زر تے بدلے سر منگے اتے سر دے ون کیا کس ہے او کافر ہے جڑا یاری لا کے پچھے آکھے ساڈی بس ہے یاری لاون تے توڑ نبھاون سب پیر فرید دا دس ہے کون بچ سا سن سی اپے سن سی دل ٹٹ پاسی ایک دی مر دولت کپ سچا ونے دل روتی کو پر چاوے
مروي سانتو